بسم الله والحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را تلك آيات الكتاب المبين إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين. قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين. وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما أتمها على أبويك من قبل إبراهيم وإسحاق إن ربك عليم حكيم. لقد كان في يوسف وإخوته آيات للسائلين إذ قالوا ليوسف وأخوه أحب إلى أبينا منا ونحن عصبة إن أبانا لفي ضلال مبين. اقتلوا يوسف أو اطرحوه أرضا يخل لكم وجه أبيكم وتكونوا من بعده قوما صالحين. قال قائل منهم لا تقتلوا يوسف وألقوه في غيابة الجب يلتقطه بعد السيارة إن كنتم فاعلين. قالوا يا أبانا ما لك لا تأمنا على يوسف وإنا له لناصحون أرسله معنا غدا يرتع ويلعب وإنا له لحافظون. قال إني ليحزنني أن تذهبوا به وأخاف أن يأكله الذئب وأنتم عنه غافلون. قالوا لئن أكله الذئب ونحن عصبة إنا إذا لخاسرون. قال الله تبارك وتعالى بسم الله الرحمن الرحيم ألف لام را. እንግዲህ الحروف الهجائية في أوائل السور سبقت لنا كثيرا أو أرجحون بلنا كالبقرة جمرا نسكاهم درس أن الله أرى بلوم يفسروا ينورال من ضمن ما قيل فيها ألف لام را مالت من ولا يفسرال እኔ ማየሆንኩ ጌታ ነኝ ማለት ነው አላህ እንግዲህ ተብሏል። ላኪን ራጅሑ ማዕና የለውም መግዛ ነው ያለው ብለና ከዚህ ቀጥሎ ሲያልቅ ደግሞ ኢንሻአላህ አሊፍ ላም ሚም ራ የሚል ደግሞ ይመጣል። ከዚህ ቀጥሎ ያለው ቁርአን የሚለው አሊፍ ላም ራ ሳይሆን አሊፍ ላም ሚም ራ ዛሬ አላሁ አዕለም ወአራ ይላል። አሊፍ ላም ሚም ሷድ ላይም እንዳሳለፍ ነው። አልሙሂም መኖሩን ከማወቅ አሻገር ተጨባጭ ደሊል አይኖረው። تلك ያቺ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala هذه ማለት ነው አያቱል ኪታቢ የኪታብ የቁርአን አንቀጾች ናቸው። አልሙቢኒ አይል በይኒ ግልጽ የሆነ ቁልጭ ያለ መጽሐፍ አንቀጾች ናቸው። ወይም አልሙቢኒ አልሙበይኒ በሁለቱም ከላዚሙም ይፈስራሉ ከሙተዓዲውም ሁሉም ሰዋብ የሚያብራራ ሐላልና ሐራምን ሁሉን ነገር የሚያብራራ መጽሐፍ አንቀጾች ናቸው። እና እኛ አንዘልናሁ ይሄንን ቁርአን ኪታቡን ወደ ኪታብ ይመለሳል ዶሚ ይሄን ቁርአንን አወረድነው ቁርአንን አረቢያን عربኛ የሆነ ቁርአን ሲሆን
እንግዲህ ቀውሙ ረህጡ የአረቦች ናቸው በእናንተ ቋንቋ አወረድነው ለዓለኩም ተዓቂሉን ተፍሀሙ ትረዱ ዘንዳ لعل في كلام الله እንግዲህ ብዙ ጊዜ እንዳልነው ለተዓሊልናት ከይ ተዓቂሉ ወከይ ተፍሀሙ ቁርአንን እንግዲህ ቁርአን መትሉወን የሚፈስሩ አሉ لانه يتلى قراءه تلا ማለት ነው من الجمع ነው ተብሏል لانه يجمع الحروف وكذا وكذا እንደዛ አረበኛ ቁርአን ሲሆን አወረድነው ሕክማው ለተረዱ ዘንዳ እና መረዳት አለባችሁ عن الله سبحانه وتعالى نحن إننا إلى الله سبحانه وتعالى نقص عليك بأنت لا ينترك نقصص على أحسن القصص دق يهونا قصة إلى الله وب يهونا يا مارة يهونا قصة نقصص على بما أوحينا إليك هذا القرآن بيت جرارة ما مصدرية لتون بإيحائنا إليك هذا القرآن يعني القرآن ودانت وحي بمورداتችን ምክንያት ሳቢያ أحسن القصص እንቀስስልሃለን وإن كنت نبرك من قبله ይሄ ቁርአን ባንተ ላይ ከመውረዱ በስተፊት لمن الغافلين ከዝንጎቹ ከማያውቁት ነበር إن እንግዲህ مخففات ናት بقرينة اللام لمنا متلو لا يئن مخففات لا من تهونال يبدونال شو ها لذاكن وخففت إن فقل العمل وتلزم اللام إذا ما تهمل وإن كنت من قبله وإنك كنت من قبله لمن الغافلين ما كنت تدري ما الكتاب ولا الإيمان ولكن جعلناه نورا نهدي به من نشاء من عبادنا إنك لتهدي إلى صراط مستقيم صراط الله الذي له ما في السماوات وما في الأرض ألا إلى الله تصير الأمور زي ما ترسنو سرالي تلك من أنباء من بلوال الزالة الغيب نوحيها إليك ما كنت تعلمها أنت ولا قومك من قبل هذا ስለዚህ ከማውረዳችን በስተፊት ቁርአንን ባንተ ላይ ከሚዘነጉትና ከማያውቁት ነበር ካንተ ይሄን ቁርአን አውርደን احسن القصص ባንተ ላይ ቀሰስንልህ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ ቀሰስ መስደር ነው ይላሉ ቀሰ የቀሰ መስደር ስም ነው የሚሉም ይኖራሉ قصص كهنا بكسر القاف يقصة جمع نوم يهان قصة قصص كسدرة وسدر قصص كهنا يقص مصدر سمنا وملو من وراب إذ قال يوسف على قزه قصص قالوا انجدي من يايزو تعالوا يا قصص معمولنا وملو لذكر محذوفا يذكر معمولنا وملو مالو إذن يوسف يالا قزي لأبيه لأباته لا يعقوب عليهم الصلاة والسلام يا أبتي أنت أباتي هوي دي يا أبي نبرا في الندى أبتي أمتي عرض سلفنا الزمن الخلاصة ملايكم ومن يا التعوض ይላሉ አይሰበሰብም እንግዲህ ያ አበቲ ተብሎ ታይቱ በኋላ ምን አትመጣም ያ አትመጣም ያ አቢ ነበር በያ المتكلم ቦታ ምን መጣች እቺታ አመጣች ስለዚህ بينها وبين العوض وبين المعوض عنه ምን አይደረግም ነው የሚሉት አይሰበሰብ ስለዚህ አንተ አባቴ ሆይ إني رأيت أيهن 11 كوكبا 11 ከዋክብቶችን አየሁኝ والشمس ፀሐይንና والقمر ጨረቃንም لذكرة الفواصل لدغموا رأيتهم አየኋቸው ለኔ ሳጅዲን የተናነሱ ነው ብለው ይፈስራሉ እንግዲህ ስጁድ ሲያረጉ አየኋቸው
ምናም አላህ አሳያቸው ሩእያ الانبያ እንግዲህ ምን ብለናል ስለዚህ ይሄንን ያለ ጊዜ ላባቱ ሳጂዲን እንግዲህ የሚባለው በለጋ ደረጃ እኮ ሳጂደተን አው ሳጂዳቲን ነበር የሚባል ከዋክብትና ሸምስ ቀመር ዑቀላ እኮ አይደለም እንለው በዋውና በያ የሚጀማዕ ደግሞ ምንድነው ዑቀላ ነው ወይ ሰው ጂን መላእክት ዓለም العقላ እሱ ነው ስለዚህ ሳጂዲን ያለው የሚሉት የዓቂል ስራ ስለሰሩ ሳጂዲን ተባሉ የሱጁድ የምንድን ስራ ነው ያጀባ ስለዚህ ለዛ ነው ሳጂዲን የተባለው እና ረአይቱሁም የተባለው አለዛ ረአይቱሃ ወይ ረአይቱ ሁና ለዛ ነው የሚባለው ይሄን ያለበት ህክማው ያ ነው ይላሉ في ሳጂዲን وفي ረአይቱ እንግዲህ እኔ ረአይቱ قال 11 كوكبا والشمس والقمر رأيت قالوا بحالا فواصل من هنا يالنا ነው ሲበዛ ተውኪደን ምን ደገመ رأيته من ደገመ ይሄ ፈስህ ነው ብለናል ሐዲስም ላይ ብዙ ነገሮች ላይ መጥቷል ቁርአንም ላይ ولما جاءهم كتاب من عند الله مصدق لما معهم وكانوا من قبل يستفتحون على الذين كفروا من قبل فلما جاءهم ما عرفوا إلى ذلك فواصل سبزا دقم إهم من هذا القبيل نونا وملت ስለዚህ ይሄንን ለአባቱ ለያዕቆብ ያለ ጊዜ قال ያዕቆብ አቡሁ ነው እንግዲህ ለአቢህ ወዳለው ይመለሳል የቃለ ያ ቡነየ አንተ ልጄ ሆይ تصغير الترحم والتلطف لا تقصص رؤياك بمنام ያየኸውን መናምህን አትናገር على اخوتك በወንድሞች ላይ አትቀስሰው فيكيدوا لك كيدا እንግዲህ የሚፈስሩልን መመቅኘትን ይመቀኙሃልና ነው የሚሉት ነቅሉ እንግዲህ መተናኮልን ይተናኮሉሃልና فيبغوك الغوائل ابن جرير تفسير النزانو ادغان يفلغلهالنا فيكيدوا لك كيدا ممغنتن يمقنوهالنا منصوب كونو فيكيدوا في جواب النهي مكنات ستقسو ان الشيطان شيطان للانسان لسولج عدو مبين ግልጽ የሆነ ጥላት ስለሆነ እሱ ይወሰውስና ይዘይንላቸውና ባንተና በእነሱ መካከል ግጭት ይፈጠራልና ይሄንን መናምህን ለወንድሞች እንዳትናገር ብለው ያዕቆብ ዩሱፍን ከለከሉ እንግዲህ አላህ ሳውቋቸው ነብይ ናቸው ያዕቆብ እሳቸው ሪፍዓተ ደረጃ አኑሯቸው እነዛ 11 ከዋክብቶች እንግዲህ ፈሰረها باخوته ال11 والشمس بأمه والقمر بأبيه እና እንደዛ አይነት ትልቅ ደረጃ ደርሰህ እንተናነስልሃለን ይሄ ደረጃ ስለሆነ ይሄን ሊሐስዱ ሊመቀኙ ስለሚችሉ ሩእያህን ለወንድሞችህ አትናገር ተናግረዋል አልተናገሩም በተፍሲር ይሳድ ኢንሻአላህ ተፍሲር በይነ አይዲና እና وكذلك لكن رؤيا እንዳሳየህ ሁሉ يجتبيك ربك ጌታህ ይመርጣሃል ወደፊትም እንግዲህ ትልቅ ደረጃ ያደርሳል አለ قال يا بني አለው ጋር ነው ላተቀሱስ ባለው ነው የሚያዝ يجتبيك يصطفيك ويختارك ጌታህ ይመርጣሃል ويعلمك ያስለምድሃል ይሉናል ያሳውቀሃል من تأويل الأحاديث ማለት አሐዲሶችን መፈሰር እንግዲህ ምናም መፈሰርን ያስለምድሃል تعبير الرؤيا በዛ ሰዓት በጣም محمود ነበር ይላሉ لكن اللفظ اعم رؤيا ብቻ አይደለም አሐዲስ ነው ያለ ያለው የነገራቶችን ተፍሲር አላህ ያሳውቀሃል እንግዲህ ከአላህ የወረዱ ኩቱቦችን ተፍሲር ማዓኒያቸውን
ይሄ ሩእያ መፈሰርም ሌላም የመሳሰለን አላህ ያስለምዳል በዕልም ደረጃህን ከፍ ያረግልሃል ወዩቲሙ ኒዕመተሁ ወለታውን ጸጋውን ይሞላል عليك ባንተ ላይ وعلى آل يعقوب بيعقوب ذرياتهم ላይ من آل يعقوب إخوة يوسف يعقوب ልጆች እነዚህ ወንድሞችም እዛ ውስጥ ይገባሉ በአንተም በእነሱም ላይ ኒዕማውን አላህ ያሟላል كما أتمها ያችን ጸጋና ወለታ እንዳሟላት ሁሉ على أبويك በአባት ባያትህ ላይ ወይ ባያት በቅማትህ ላይ من قبل ድሮ በስተፊት ማለት ነው አበወይን ሲፈስር ኢብራሂም ወኢስሐቅ በደሉ ተፍሲል من مجمل كون على أبويك مجرور ነው ሙሰና ነው እንግዲህ አላመተ الجر ምንድነው የሚሆነው ሙሰና ያ ነው ኢብራሂም በደሉ ተፍሲል من مجمل የደግሞ አላመተ الجر فتحه ይሆናል ዓለምያና ዑጅማ ኢብራሂም እና ኢስሐቅ ላይ እንዳሟላ ሁሉ እንግዲህ ያሸው ለዩሱፍ ኢብራሂም ቅማት ናቸው እኛ ቅማት ነው የምንለው ያሸው ያባትህ አያት አረበኛ እንደዛ ነው የሚሉት ጀዱ አቢህ አው ጀዱሁ الأعلى ይሉታል እንግዲህ ዩሱፍ ابن يعقوب ابن إسحاق ابن إبراهيم عليهم الصلاة والسلام ስለሆኑ ኢብራሂም ቅማት ናቸው ኢስሐቅ ምንድን ሊሆኑ ነው ለዩሱፍ አያት አቡ አቢ በእነሱ ላይ እንዳሟላ ሁሉ لم يذكر نفسه አብኮ ሙባሽሩ እሳቸው ናቸው ያዕቆብ ናቸው የዩሱፍ አባት እንዲህ ነቅለን ሀድመን لنفسه وتواضعا ስማቸውን ምን አላረጉም ይላል እሳቸው ያልዘከሩት ለዛ ነው ይላሉ والله اعلم ان ربك ያንተ ጌታ ዓሊሙን አዋቂ ነው ሐኪሙን ጠበበኛና እንደሚገባ ፈራጅ ነው على الله سبحانه وتعالى حكيا عن نبيه يعقوب لقد كان مالت كلامته موطئا للقسم والله ያለ ይላል في يوسف በዩሱፍና ወኢኽወቲሂ በወንድሞቹ አያቱን ተአምሮች አሉ للسائلين ለጠያቂዎች በመላሳቸውም ቢጠይቁ بلسان حالهم ቢጠይቁ ለጠያቂዎች ተአምር على وحدانية الله አለ እንግዲህ ዩሱፍን እነዛ ወንድሞቹን እንደዛ አረጉት ተስሊያ ለነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አንተም من قومك የሚያሐስድህ አዛ የሚያረግህ ይኖራል فبهداه مقتدي ይኮን እነዛ እንኳን ያሸበብ ካንዲ ሰው ተወልደው ምን አረጋቸው ዩሱፍን ወደፊትም እንደሚመጣው ቂሳው በጣም ተመቀኟቸውና ብዙ ነገሮች ያደረሱ አንተንም ቢያረጉ ለስተቢዳ من الرسل ነው ይሄ ያለፈ ነው አይጎዱም እንደዛ እኮ ነው ያለው እኮ አቡ ጀህል ሰው ስለ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በኑ ሃሺም እንግዲህ እሱ መخزومي ነው ቁራሺ አጥዓሙ ወአጥዓምና ወሰቀው ወሰቀይና ሁሉንም ነገር አረጉ እኛም ማረግናል حتى اذا كنا كفرس سيرها ደምሽ ቀዳደሙ ፈረሶች በኑ ሃሺም እና እኛ እንደዚህ እኩል ስንሆን قالوا فينا نبي بنو هاشم منالو እኛ ነብይ ያለ ለተላካሉ فكيف لنا بهذه كيف እናመጣታለን አለና እስከምንሞት እስካለን ድረስ መሐመድን አዳዋ ነው የምናረጋው فرعون هذه الامه እና ስለዚህ ይሄ ቂሰት ዩሱፍ መጨረሻውም ላይ ለቀድ ካነ في قصصه ሚላል ለነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተስሊያ አለበት እንግዲህ ለሳይሊን ማለቱ ኢሳው የወረደው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተጠይቀው እንደሆነ ጥቆማ ኢሻራ አለበት እንግዲህ ጠይቀዋቸዋል ነው የሚባለው ይሁዶች የሚሉ አሉ طيب الآية أو السورة مدنية ناتوي يهودوች ያሉት የት ነው ብለናል መዲና ኮን والسورة ليست مدنية الناس ለዚህ ደግሞ ምን ይላሉ ሙባሽራተን ይሁዶች ሳይሆኑ የጠየቁት ቁረይሾችን ጠይቁ ብለው
ተዕጅዝ ለማድረግ ያለፈ ቂሳ አለ የዩሱፍ የማ ኢኽወቲሂ የያዕቁብ እስከ ልጆቹ እሱን እስኪ ጠይቁት ብለው ቁረይሾች እንዲጠይቁ አርገው ነው አላ ኩሊ الأحوال للسائلين የሚለው ጠያቂ እንዳለ ይጠቁማል ነው إذ قالوا ያሉ ጊዜ ኢኽወቱ ዩሱፍ ለዩሱፍ ዩሱፍ ላሚቱ እንግዲህ ላመል ኢብቲዳአናት ዩሱፍ ሙብተዳ ወአኹሁ ወንድሙም እንግዲህ የእናቱ ልጅ ማለታቸው ነው እነሱ የአባት ልጅ ናቸው ሸቂቁ ወንድም አላቸው እሱ ዩሱፍና የዩሱፍ ወንድም አሐቡ በጣም ተወዳጆች ናቸው ኢላ አቢና ወደ አባታችን ወደ ያዕቁብ ሚና ከኛ የበለጥ በጣም እነሱን አብልጦ ይወዳል ያሉ ጊዜ ወነህኑ እኛ ደግሞ ዑስበቱን ጀማዓዎች ሆናል برفع نوعنا قراءة نحن مبتدا عصبة خبر والجملة في محل النصب حال إذن جماعة مالت عصبة كان دسك 10 ميلو قالوا كان دسك 4 ميلو مالو لتنوء بالعصبة أولي القوة زالي بمتعلم هنا سنتنا لنا الإخوة يوسف سلازي اندزا هنا تلالك هنا منع نورون ثلاث بمزع من بالمكلاكل يچال ይሄ ኋላ የተወለደ ምንም ማይውል ህፃን ልጅ እሱ እንግዲህ ካንዲት እናት ነው የሚወለዱት ዩሱፍና አሁን ወአኹሁ የተባሉት ሰውዬ ሸርሁ ላይ ስማቸው ይመጣል እና እኛ ጀማዓ ሆነን ጥቅም ጉዳት ማድረግ እየቻል ዩሱፍ እና የዩሱፍ ወንድም ወደ አባታችን ተወዳጅ ሆኑ ከኛ የበለጠ ያሉ ጊዜ እና አባና አባታችን ያኑ ነብይ ያዕቁብ ለፊ ضلال مبين ግልጽ በሆነ خطأ ላይ ነው የሚጠቅም የሚከላከልን ትቶ የማይጠቅምን ህፃን ልጅ በመውደዱ ምን ሆኗል ይያሉ ነው ያሸበው خطأ مبين ያሉ ጊዜ አያ ለሳኢሊን علب الناس قصة إذا እንግዲህ ተመካከሩ ራእይ ላይ አመጡና ወቅቱሉ ዩሱፍን እንግደለው ተባባሉ ይሉናል እንግዲህ ወቅቱሉ ማለት ምንድነው ያለው ግደሉ ነው ግን እነሱ እርስ በርሳቸው የተመካከሩ ስለሆነ ምን ብለው ይፈስራሉ ዩሱፍን እንግደለው ተባባሉ ዩሱፍን ግደሉ አው يطرحوه ወይ ወሩሩት ጣሉት አርضን ሩቅ አገር ሰው አገር ጣሉት يخل لكم ለናንተ ያገልላችኋልና ወጅሁ አቢኩም ያባታችሁ ፊት ያባታችሁ ውደታ ብለውም የሚፈስሩ አሉ እንግዲህ ዩሱፍን ከገደላችሁ ወይ ደግሞ እሱ አባቱ ጋር በማይገናኝበት ሀገር ሩቅ ሀገር ተጣላችሁት ዩሱፍ አሻግሎት ስለሆነ አሁን በመሐባ ይሄን ካረጋችሁ በዩሱፍ እናንተ ያባታችሁ ፊት ብቻ ለብቻ ታገኙትና ለአባታችሁ ልጆች ስለሆናችሁ የወደናል አባታችን ተባባሉ ወተኩኑ ሁለተኛ ትሆናላችሁ من بعده ያንን ድርጊት ከፈጸማችሁ በኋላ من بعد قتل يوسف او طرحه ارضا قوما صالحين ደጋግ ማህበረሰቦች ደጋግ ሰዎች ትሆናላችሁ ተባባሉ እንግዲህ ቀውመን ሷሊሂን ማለት ዩሱፍን ገለን ወይ ደግሞ ከአባቱ ሰውረን ሩቅ አገር አባረን ጥለን ያባታችን ፊት እንግዲህ ለኛ ሙተፈሪግ ይሆናል ዩሱፍን ሲያጣ ውደታው ለኛ ይሆናል ይሄ ስራ አስከባድ አይደለ ለሚለው እንተብታለን ተባባሉ ይሄን አርገን ሲያበቃ ምን እናረጋለን ነው ወደ አላህ ተውብተን አታይቡ ምን ዘንብ ምንድነው እንደዛ ሆኖ ሷሊሖች እንሆናለን ويقتصر على هذا التفسير شيخ السعدي رحمه الله بذ ያሳጥራሉ ሁለተኛ የሚጨምሩ ይኖራሉ يخل لكم وجه ابيكم የሚለው ይተካዋል ሁለተኛውን ተፍሲር ቀውመን ሷሊሂን ማለት ወደ አባታችሁ ተወዳጆች ትሆናላችሁ ብለው የሚፈስሩ አሉ ለዛ ምን ይተካዋል ይያልን ነው يخل لكم وجه ابيكم طيب ይሄን ተባባሉ قال قائل منهم كالنسوس
ባያለ እንግዲህ ያየኑታል ዩሱፍ ቂሷ ላይ ሸባብ ሻሪ ጻፍ ያረጓት ትንሽ አለች ሙላሐዛ አድርገን እንይዛታል ዩሱፍ ቂሷ አጥወል ቂሷ እኮ ነው في القرآن እንደውም ጠራኢፍም አላቸው ሸባብ የሆኑ ሰዎች እንግዲህ ይሄንን ደረሳውን ምናምን ደርውሽ እኮ ነው የሚያዩን እኛ መስጊድ ስንውል ሸባብ ደራውሽ ነው አድርገው የሚያዩን ምንም ማናቅ ምንም ሙናቀሻ ያላረክን ራሱ እዚህ ዱንያ ላይ የሌለን ይመስላቸዋል መሳኪኖች ናቸው ስለዚህ አልሙሂም ጠሪፋ ቂሷ ሰዎች ምግብ ጥሩ ምግብ ቀርቦ ይባላል ማለሽ ቂሷው ዝም ብሎ ጠራይ ምን ጠራይፍ ነው እንደኔ አንዱን ደረሳ እነ ሼክ እስኪ የዩሱፍን ቂሷ ቀስስልናሉት ይባላል ምስኪን እሱ ምስኪን አይደለም ላኪን علم ጠየቁኝ እኔ መንገር አለብኝ ብሎ ቂሳውን ሀ ብሎ ይቀስሳል እነሱ ይበላሉ ሲያይ ምግቡ አልቋል ድሮ ደግሞ ሸባብ ሸሐ ጣዓም ካል ምግብ እንደሚፈልግ አይገኝ ደርስ ወሰደ ዝም ብላ ምግቡም አልቋል በሌላ ሰዓት ደግሞ እንደዛ የተወሰነ ቆይተው ንሽህ እስኪ ዩሱፍን ቂሳ ቀስስልን አሉት ይባላል ምግቡ ቀርቧል ፊት ለፊት የዩሱፍን ቂሳ ጠፍቶ ነበር ተገኘ አላቸው ይላሉ ጠፍቶ ነበር ተገኘ ምግቡ ገባ ቢስሚላህ ሸባብ ደረሳኩ ሰው እንደ ጅሊ ነው የሚያው ደረሳ ማለት እኮ ያ ሸባብ ማለሽ ነዋያ ይለያያሉ የኔን ንያ ያንተ ንያ የዛን ንያ ሊለያይ ይችላል አላህ ንያ ኻሊሳ አላህ ይስጠን ግን ደረሳ ይሄ علم የሚቀራ ዲኔን ለወቅ ተምሬ ጀህልን ከራሴ አስወግጄ ማህበረሰቤን ልጥቀም እምን والله አዝካ منهم አዝካ الناس ይሄ ቱራስ النبوة የነብይ የሩሱላህን ፈለግ የሚከተል ሰዎችን ራስን ጠቅሞ ሰውን የሚጠቅም ማለት እሱ بعلم يتسمار مع الإخلاص سيور عموما من لما لسنه مدخل يوسف لا يميكس قصة هي نقل من البال من قراته راسه بمسمعته بجا باطل مهون انه متردد يوسف درجة يعقوب درجة የሌሎችን ነብያቶች ደረጃ የሚያጎድፍ القرآن قال جربا የሆነ قصة ተብሎ ይቀሰሳል እሱን ጠቆም ያደርጉልናል ብለናል አሳዕዲ ሸርሑ ላይ ደግሞ የበለጠና ያለን ስለዚህ قال قائل منهم كالناس مال عند باي على لا تقتلوا يوسف እንግዲህ የተወሰኑ ሰዎች ራይ እንግደለው ሲሉ ይገደል አይ ما በጣም ከባድ ነው ዩሱፍን አትግደሉ وألقوه وروروا تعالى አሁንም እንጣለው ነው የሚሉት እንጣለው في غيابة الجب እኛ በኢፍራር ነው የምንቀራው እንግዲህ في غيابة الجب غور الجب ማለት እንግዲህ ሲፈስሩ ነቅል የሚሉት ሩቅ በሆነ ኤላ ውስጥ ወሩሩት ጁብ ወይ ቢር ኤላ ነው የሚሉት ሉጋው ማን እንደው አላሁ አለ ኤላ ምን አይነት ሉጋ ነው የማን ሉጋ ነው ሸባብ ኤላ አማርኛ ነው ኦሮሞኛ ማምሽኪላ ማንንም ይሁን ብቻ ነቅሉ ኤላ ይላል ሩቅ ሆነ ኤላ ውስጥ ወሩሩት አለ እንግዲህ في غيابة ማለት غور ይያልን ነው ውሃ ጉድጓዷ ጥልቀት ውስጥ ወሩሩት ተባለ ይሄኛው ሰውዬ መስሙን ይጠቅሱታል ብለናል እነሱ ስለሌለ ስሙ መጥቀሱ አስፈላጊ አይደለም ከበለካችሁ ተፍሲር ኢብኑ ጀሪር ማየት ይቻላል ባንድ አይሰብቱም እሳቸው ከሌ ነው ያለው ተብሏል ይላል ያልታቂጥሁ ያንሳው بعد السيارة የነጋደ ከፈሎ ይላሉ እንግዲህ ሰያራ የሚንቀሳቀሱ አሉ በዛ ሰዓት ረኪያው ወይ ቢሩ ሜዳ ላይ ይቆፈራል እዛ አካባቢ አርፉና ዋሪዳቸውን ይልካሉ ወደፊት እንደሚመጣ እዛ ውሃ ሊቀዳ በገመድ ሲቀዳ አንስቶ ይወስደውና ሰው ሀገር ወሬው የማይሰማበት ሀገር ይወስደዋል ይሄንን አርጉ إن كنتم فاعلين ملاچሁን ተግባሪዎች ከሆናችሁ በራሳችሁ በእጃችሁ አትግደሉ ወንድማችሁን አንግደለው እዛ ውሃ ጉድጓድ ውስጥ እንጨምረው ያረጉትም ይሄንን
ምንድነው ያደረጉት ገባ ይሄንን አረጉ አሁን አቆምንበት አያ ከዛ በኋላ ያለው ይሄን ይቀስሱልናል እንግዲህ بعض الشر اهون من بعض ይሄም እኮ ሸር ነው ግን ከመግደል ምን ይሆናል ይሻላል ባይሆን እንኳን እኮ ገደል ነው አይሉም ለነፍሳቸው ለራሳቸው ገደል ነው አይሉ ምን አረግነው ነው የሚሉት ጣል ነው የሚሉት ስለዚህ እንደዚህ ዲሃሚ ሸረይን ምን እናረጋለን ነው የምንለው ቃይዳውም እኮ እንደዛ ነው يرتكب الادنى من المفاسد بعكس المصلحتين ከሆነ ግን ምንድነው የምናረገው اعلاهما قالوا እንግዲህ ያው ሰሩ ነው ያንን ያረጉትን ያ አባና ወይም ደግሞ ለመውሰድ እንግዲህ ሊጠይቁ ነው አንተ አባታችን ሆይ ማለከ ምን ሆነህ ነው ላ ተአመና ማታምነን على يوسف بيوسف ላይ ማታምነን ምን ሆነህ ነው ወይና እኛ ለሁ ለዩሱፍ ለናሲሁን ሚጠቅመውን ነጋሪና መካሪዎች ሆነን እያለን ምን ሆነህ ነው እኛን ማታምነን አሉ አስሉ እንግዲህ لا تأمنونا ነው لا تأمنونا እኮ فعل ناصبም የለበት ጃዚምም የለበት መርፉዕ ነው ግን ሁለቱን በአንድ ሲመጣ እንግዲህ አዳግመው ዘካህፍም ላይ ብለና ይመጣልናል ካፍም እዚህም لا تأمننا ባይሆን ያቺኑን ይቱ مرفوعه ስለሆነ የሷም ضማ በሮም ወይ በኢሽማ እዚህ ሚሙ ላይ አፋቸውን የሚያረጉ አሉ በነቅል ነው የሚታወቀው ብለና አለ እዚች ሚም ላይ طيب ያለችው ምልክት የዛ ምልክት ናት አርሲልሁ አሉ ላከው ማዕና እኛ ጋር ገደን ነገጧት እኛ ጋር ላከው ዩሱፍን يرتع ይስፋፋ ብለው ይፈስሩልና يرتع ማለት ያኩል ማለት ዘወጣበ ብለውም የሚፈስሩ አሉ ويلعب ይጫወት ይዝናና وإنا له لحافظون እኛ ደግሞ ለሱ ጠባቂዎች ነን ዑስባ ስለሆን አንደኛ ቁጥራችን ብዙ ነው ተላልቅ ሪጃሎች ነን ከሌላም መከላከል እንችላለን እንኳን ከወንድማችን እንጠብቀዋለን ነገ ይዝናናና የፈለገውን እየበላ እኛ ጋር ይዝናና እኛ ጋር ላከው ብለው አባታቸውን ጠየቁ قال يعقوب من قالوا اني لا يحزنني ያስተክዘኛል አሉ أن تذهبوا به يوسفن ይዛችሁ መጓዛችሁ ከፊቴ ማጣት የዩሱፍን ያስተክዘኛል አሉ እንግዲህ አንድ ማን ነው ላለመላካቸው لكن في النهايه ارسله واخاف ان ياكله الذئب ይበላዋል ብዬ ፈራለሁ እንግዲህ ذئبኛ ተኩላ ነው ምንለው እነሱ ነቅል የሚባለው ይይላል ያው ተኩላው ራሱ ይሆናል በእነሱም ቋንቋ እሱ ይበላዋል ህፃን ነው ለከራሱ መከላከል ስለማይችል ተኩላ ይበላዋል ብዬ ምፈራለሁ وانتم عنه እናንተ ከሱ غافلون የዘነጋችሁ ሁናችሁ በዛ በመዝናናት በመጫወት አውቃችሁ እንኳን አሳልፋችሁ ባሰጡት እናንተ ጫዋታችሁን ስታው የተባለው ተኩላው መጥቶ ይበላዋል ብዬ እፈራለሁ ላይ እንግዲህ መድخل አገኙ ይላሉ والله اعلم ችማ ምን ተሆነናለች አሉ نعم በኋላ ለዛ ላረጉት ነገር ሽፋን እንጠቀማታለን አሉ ይላሉ ከዛ የተነሳ ለማይሆን ሰው ፍንጭ ምንጭ አይሰጥም ይላሉ ለማዎቻችን على كل الاحوال سوره يوسف والعبر منها خصوصا صافوا حول سوره يوسف زالي ملو ነገር ይኖራል ይሄንን ያዝ በኋላም አከለው ذئب ነው የሚሉት قالوا من قالوا لئن اكله الذئب والله هنن يوسفن تكلا ببلا ونحن عصبه እኛ جماعه ብዙ ሆነን ባለቁዋዎች ሆነን እና እኛ اذن ያን ጊዜ ተኩላ ሲበላው ለኻሲሩን ከሳሪዎች ክስራት ኪሳራነቱ የሚመለሰው ወደኛ ጠፊዎችና ከሳሪዎቹ እኛ አይደለም አል እንግዲህ ብዙ ወንድማማቾች ሆነን አንድ ወንድማችንን ተኩላ ከበላው ሰው ሲፈርድብን የለ ምን አይነቶቹ ናቸው ያንን ጩጬ ልጅ ከአባት መልቀቀው ወስደው ያስበሉት ተኩላ አስበሉት ብለውስ ያነውሩን የለ
كسراتوس የራሳችን كسرا ስለሆነ አናስበላም እንጠብቃለን ብለው ከአባታቸው እንግዲህ ሊልኩት ነው የሚቀጥለው አያ وما بعدها الجواب زالا እናገኛለን ونعود الى تفسير الشيخ رحمه الله المجلد الرابع من تيسير الكريم الرحمن في تفسير كلام الرب المنان لجامعه الفقير الى ربه عبد الرحمن بن ناصر بن عبد الله السعدي غفر الله له ولوالديه ولجميع المسلمين آمين. تفسير سورة يوسف ابن يعقوب عليهما الصلاة والسلام وهي مكية. بسم الله الرحمن الرحيم ألف لام را تلك آيات الكتاب المبين إلى آخر الآيات. يخبر تعالى الله ينقرنا اللال أن آيات القرآن هي آيات الكتاب المبين أي البين الواضحة ألفاظه ومعانيه. مبين انجدي كلازم يفسرون ألفاظهم معانيهم كل قالوا التباس لبس يللباچو يهونه مصحف አንቀጾች ናቸው ومن بيانه وإيضاحه አሁን ደግሞ በሙተዓዲም እየፈሰሩት ነው ኢዳህ ማለታቸው ራሱ በይን ለመሆኑና موضح በጣም አብራሪ ለመሆኑ أنه أنزله باللسان العربي باللغة العربية يورده أشرف الألسنة وأبينها المبين لكل ما يحتاجه الناس من الحقائق النافعة وكل هذا الإيضاح والتبيين لمن دنو كتبال لعلكم تعقلون أي لتعقلوا لعلنا نقول تعليل يارجو بلا ما التعليل يفسرات أي لتعقلوا حدوده حدود القرآن حدود الله وأصوله وفروعه وأوامره ونواهيه يعني اللي تردوا زندا فإذا عقلتم ذلك فهمتم ذلك يا وقعتوا يترداتوا جزية بإيقانكم يكن بمالتاتوا يا إيقان مصدرنا إيقان واتصفت قلوبكم بمعرفتها لأن أنت قلوبك النزهن حدود أصول فروع أوامر نواهن بماوك يتمتنج جزء أثمر ذلك يعني ما رجعتشو فريا وطال عمل الجوارح والانقياد إليه. طيب نعم حدوده وأصوله وفروعه نعم ولعلكم تعقلون هلتنيا أي تزداد عقولكم عقلاتكم እንግዲህ ቁርአን በተረዳህ ቁጥር عقل ምን ይያለ ይመጣል ያጀባ እየጨመረ ازدياد ያደረገ بتكرر المعاني الشريفة العالية على أذهانكم جمع ذهن فتنتقلون من حال إلى أحوال أعلى منها وأكملها በተረዳችሁ ቁጥር ሲደጋገምላችሁ ተዝኪያ ያገኛችሁ ከጥሩ من حسن إلى أحسن ወደ ላይ ከፍ ይያላችሁ እንድትጨምሩና እንድትረዱ ዘንዳ نحن نقص عليك أحسن القصص وذلك أحسن القصص የሆነችባትን ምክንያት ሲናገሩ لصدقها እውነት ስለሆነች وسلاسة عبارتها ቃላቶቹ ደግሞ ሰሊሶች ስለሆኑ ورونق معانيها حسن معانيها بما أوحينا إليك هذا القرآن أي بما اشتمل عليه هذا القرآن الذي أوحيناه إليك وفضلناك به على سائر الأنبياء وذاك محض منة من الله وإحسان تريد يا الله سطوتنا يا الله ترفعتنا وإن كنت من قبله لمن الغافلين أي ما كنت تدري ما الكتاب ولا الإيمان قبل أن يوحي الله إليك هذا الكتاب إن قرآن الله وحي ودانت كما أورد بفيد من متوقع لنبرك ولكن جعلناه نورا نهدي به من نشاء من عبادنا ولما مدح الله يمسكنا جزينه ما اشتمل عليه هذا القرآن من القصص وأنها أحسن القصص على الإطلاق فلا يوجد من القصص في شيء من الكتب مثل هذا القرآن ذكر قصة يوسف يلما جواب
يوسف قصة أوسع وأبيه وإخوته قصة أبيه وقصة إخوته القصة العجيبة الحسنة فقال إذ قال يوسف لأبيه إلى آخر الآيات واعلم أن الله ذكره يعني እንግዲህ ቅድም ملاحظة ማድረግ ያስፈልገናል የተባለው ይሄ ነው አላህ የዋሳ መሆኑን ወቃል أنه يقص على رسوله أحسن القصص እንግዲህ نحن نقص عليك أحسن القصص يقولوا الله መናገሩ ነው في هذا الكتاب ثم ذكر هذه القصة وبسطها أحسن القصص نقرأها له بذي قرآن استبلو ياتن قصة الله سبحانه وتعالى أوسطو صفا أرقو تناقروا وذكر ما جرى فيها يوسف قصة لا يفسس يتقنيه النقر الله سبحانه وتعالى زج سرالي ذكر لنا فعلم بذلك أنها قصة تامة كاملة حسنة قصة وانقدي يتمعلى كذلك وبي ونقصة مهونو كالله أبابا لنقدي تردى فمن أراد أن يكملها أو يحسنها بما يذكر في الإسرائيليات التي لا يعرف لها سند ولا ناقل وأغلبها كذب فهو مستدرك على الله يكون يا شباب رماتي يسطنا كذ سورة يوسف لا كتذكروا بلاي قصة امتچ امالله ياله የሚል አብዛኛው ከምን የተያዘ ነው ከእስራኤልያት ሰነዱም የለው ናቂሩ ማን እንደሆነ ማይታወቅ مستدرك على الله ይሆናል ومكمل لشيء يزعم أنه ناقص سبحان الله ከባድ እኮ እዚህ ቁርአን ላይ የተቀሰሰው ቂሷ ጎደሎ ነው እኔ ምን አረጋዋለሁ ይያለ ነው አሞላዋለሁ ይያለ ዛዕም ያረገ ነው ወይ የሚያሟላ ነው ጎሏል ብሎ የሚሞግተው ነገር ይያሟላ وحسبك بأمر ينتهي إلى هذا الحد قبحا ለዚህ ደረጃ የሚደርስ ነገር ደግሞ ካጸያፊ ካስቀያሚ እነት በኩል ይሄ ይበቃሃል ቁርአን ጎደሎ ነው ያሟላዋለሁ ምትልከው አስቸጋሪ ብዙ ቀሳሶች ያሸባበ ይሄ ሪከርድ የሚባለው ነገር እኮ ጃኒብ ኢጃቢ እንዳለው ነው ሁሉ ጃኒብ ሰልቢ አለ አብዛኛውን እንደውም ሪከርድ የሚያረጉት እኮ ሰዎች ምን እና ያሸባብ ባጢልን ሐቅን እንኳን እንትን የሚል እኮ የለም ቢያረጋው ማይጠቀመው እና እዛዛ ላይ ቂሷ ይኖሩ ይሆናል ተፍሲር ተብለው ያን ስትሰማው ብቻ ምን ይሆናል ይያልና ያሸባብ በተለይ خاصة في قصة هذه السورة ከባባዶች ነገሮች የሚከብዱ ቁርአንን የሚጻረሩ ይቀስሳሉ እነሱ ደግሞ علم የሚሉት ምንድነው ብለናል ያንን وليس هو بعلم طيب فإن تضاعف هذه السورة أثناءها قد ملئت في كثير من التفاسير من الأكاذيب والأمور الشنيعة المناقضة لما قصه الله تعالى بشيء كثير زج أثناء هذه القصة كتب التفاسير بالتالي يالون በብዙ ነገሮች ተሞልታለች አካዚብ በውሸት በጣም አስቀያሚ በሆኑ ነገሮች وكذلك الله የቀሰሰውን ደግሞ የሚጻረሩ የሚጋጩ በሆኑ ነገሮች በብዙ ሁኔታ فعلى العبد أن يفهم عن الله ما قصه በእኛ ግዴታው በአላህ ባሮች ላይ الله في هذه السورة وفي غيرها من الصور الله የቀሰሰውን መረዳት አለብን ويدع ما سوى ذلك مما ليس عن النبي صلى الله عليه وسلم ينقل كنبياتنا صلى الله عليه وسلم ما ينقل كونه ምንድነው ማድረግ ያለበት መታው አለበት ስለዚህ ቅድም ያልነው እንግዲህ ብዙ ቀሶሶች ያመጣሉ اكثرها لا صحه لها ولا اساس የሚበቃ ቅሷም አይደለም መሰረት ያለውም አይደለም فقوله تعالى إذ قال يوسف لأبيه يعقوب بن إسحاق بن إبراهيم الخليل عليهم الصلاة والسلام يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين فكانت هذه الرؤيا يدي يوسف እቺን رؤيا ማየታቸው ምን ሆነች مقدمة مغبيانات አሉ لما وصل إليه يوسف عليه السلام من الارتفاع في الدنيا والآخرة እንደዛ ነው እንግዲህ እዛም قواعد الحسان አሳልፈናል አንድ ነገር ከበድ ያለ ነገር ከሆነ ዝም ብሎ ዘፍ አይልም ያሸባ ለዛ ከበድ ላለ ነገር ምን ይገባዋል ሙቀድማ ይገባዋል
ስለዚህ እቺ ሩእያ ወደፊት ዩሱፍ ለሚደርሱበት ትላልቅ ደረጃዎች مقدمة ناتالو رؤياي وهكذا إذا أراد الله أمرا من الأمور العظام عيداون سنقرون ككبابار نقروا چاندين نقريش عقزي قدم بين يديه مقدمة يسقدم الكذا من الأمر العظيم قدم مبلو توطئة له لما امتاشت مالتنا ولسو وتسهيلا لأمره يزان أمره عظيم سلوهن انقدي يسول قداون تاتاون لما أقرأ مقدمة يقدم الله تعالى واستعدادا لما يرد على العبد من المشاق أمره عظيم كون انقدي فأنت لا يميمتو نقروش كبابار مشاقوش سلالو لنزا تحمل اندارك اندزقاج مقدمة يسقدم الله تعالى ولطفا بعبده وإحسانا إليه باباره انقدي لما زنم عجل بقوى موالم فأولها يعقوب يتنروا انقدي يعقوب بمن فسرات بأن الشمس أمه والقمر أبوه والكواكب إخوته وأنه أي يوسف عليه السلام ستنتقل به الأحوال إلى أن يصير إلى حال يخضعون له ويسجدون له إكراما وإعظاما وأن ذلك لا يكون إلا بأسباب تتقدمه فمكنايته تنقري أنا قرص ندي بلوا إمتى من اجتباء الله له واصطفائه له وإتمام نعمته عليه بالعلم والعمل والتمكين في الأرض وأن هذه النعمة ستشمل آل يعقوب كلنا متأكد ذلك الذين سجدوا له وصاروا تبعا له أي ليوسف فيها أي في النعم ولهذا قال وكذلك يجتبيك ربك أن يصطفيك ويختارك بما من به عليك من الأوصاف الجليلة والمناقب الجميلة الله سبحانه وتعالى يمرتها يختارك ياونو بانت لاي بملقسو يلاقوك هونو بحرياتوچنا وب ميامروك هونو درجات يمنقبا جمعنا ومناقب ويعلمك من تأويل الأحاديث أي من تعبير الرؤيا عندنا تفسير انقدي رؤيا مفسر الله يسوقها لفظه أعم سلونا ليعطفنا وبالزمل وبيان ما تقول إليه الأحاديث الصادقة ونتي هونو أحاديث وجدقمو ممن لسبت النقر بما أبرارات كالكتب السماوية ونحوها نسن نقدي الله يسوقها يسلمدها ويتم نعمته عليك في الدنيا والآخرة بأن يؤتيك في الدنيا حسنة وفي الآخرة حسنة كما أتمها على أبويك من قبل إبراهيم وإسحاق حيث أنعم الله عليهما بنعم عظيمة واسعة دينية ودنيوية كلهم يكاتتوا نعمة سلسة لإبراهيم لإسحاق إن ربك عليم حكيم أي علمه محيط بالأشياء كلنا قد يكاتت وبما احتوت عليه ضمائر العباد من البر وغيره ضمائر جمع ضمير إنها قلب مالت قلب الله منه يعلم خائنة الأعين وما تخفي الصدور وما تخفيه نوم عائد فضل سلون يتتعال فيعطي كلا ما تقتضيه حكمته وحمده حكمهم يسفردون حمدهم يسفردون له المسطع فإنه حكيم يضع الأشياء مواضعها وينزلها منازلها ولما تم تعبيرها ليوسف إن تم إلال ولما بان من وراء المعنى متقال تفسير انقدي ليوسف قلت سيهون ويسمى الله بزس يفسر الله جواباتاتشو يعقوب قال له أبوه يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا أي حسدا من عند أنفسهم بأن تكون أنت الرئيس الشريف عليه يعني نقدي يحسدونا شيطان يسول الله جونا ألونا نقر استقاب الله جونا تناقر إن الشيطان للإنسان عدو مبين لا يفتر عنه ليلا ولا نهارا ولا سرا ولا جهارا فالبعد عن الأسباب التي يتسلط بها على العبد أولى بدي السوء من ما يقارد كوانا من إغواء بني آدم بقولهم ساعات
አውላው አስባብ ሸይጣን የሚሰልጥባቸውን ምክንያቶች መራቅ አውላው እሱ فامتثل يوسف عليه السلام أمر أبيه عليه السلام ولم يخبر إخوته بذلك بل كتمها عنه يدي هل تناقروا ያው በመሐባ ከኛ ያበልጠዋል ብለው ከዛ በኋላ በዛ ነው እንጂ የጣሉት ይሄንን ቂሳውን ምን አርገው አይደለም ለኢኽወቲ ተናግረው አይደለም وقوله لقد كان في يوسف واخوته آيات للسائلين الى اخر الآيات يقول تعالى لقد كان في يوسف واخوته آيات أي عبر وأدلة على كثير من المطالب الحسنة በጥሩፍ ፍላጎቶች ላይ እንግዲህ ዒበርና አድላ አለ በዩሱፍና በኢኽዋው በወንድሞቹ ታሪክና ቂሷ للسائلين أي لكل من سأل عنها عن القصة بلسان الحال أو بلسان المقال እንግዲህ للسائلين ብሎ የخصصበትን ሲነግሩን فإن السائلين غاية تعليليه هم الذين ينتفعون بالآيات والعبر በአድላ በዒበር የሚጠቀሙት ለመጠቀም የሚጠይቁ ለማወቅ ለመረዳት የሚጠይቁ አካሎች ብቻ ስለሆኑ واما المعرضون فلا ينتفعون بالآيات ولا بالقصص والبينات بابا ነው በፊም አለ ይላል ولا في القصص والبينات ሚልም ንስኸት በአል እነዛ ስለማይጠቀሙ ምንም ጥቅም ስለማያገኙ للسائلين ያለው لقوم يؤمنون لقوم يعقلون الى ሌላም ቦታ ላይ ሙንተፊዎች እነሱ ስለሆኑ ነው እንዳል እዚህም ላይ እነሱ የተخصصት ለዛ ነው اذ قالوا فيما بينهم እርስ በርሳቸው ማለት ነው ለዩሱፍ اخوه بنيامين اي شقيقه እንግዲህ አኹ ቢንያሚን ይባላል የእናቱም ያባቱም ልጅ ነው ሌሎቹ የምንድናቸው ይያልን ነው ያባት ብቻ طيب والا فكلهم اخوه اي اخوه له ሁላቸውም ወንድሞች ናቸው لكن ሌሎቹ እንግዲህ من ابيه ብቻ ያኛው ሸቂ احب الى ابينا منا ونحن عصبه እንግዲህ ለዩሱፍ ተብሎ اخوه ሁለቱ ነው ሲያበቃ احب ብዙ ጊዜ ዘክረናል ብለን ነው ያለፍነው اي جماعه እኛ ብዙ ሆነን فكيف يفضلهما علينا للمحبة والشفقة بمودد بمازن እንደትኛ ተላልቆቹ ምን ተጠቅመው ምን ጎዳው ብዛትም ለኛ ሆኖ ይያለ እነሱን እንዴት ያበልጣል በመሐባና በሸፈቃ ቀኝ ان ابانا لفي ضلال مبين اي لفي خطأ بين حيث فضلهما علينا من غير موجب نراه ولا امر نشاهد እነሱ እንግዲህ የሚበለጡበት ነገር በግልጽ ሳይኖር ሰበብ ሳይኖር ሙጂብ የሚያሰብት ነገር ሳይኖር እነሱን ከኛ በመሐባና በዝነት ማብለጡ ይሄ ግልጽ የሆነ ስተት ነው አሉ وقتلوا يوسف او يطرحوه ارضا يطرحوه ሲፈስሩ እንግዲህ ቅትሉ صريح ነው ብለው ይሆናል اي غيبوه عن ابيه ከአባቱ አርቁት ማለት ነው طرحوا في ارض بعيده ሩቅ በሆነች ሀገር لا يتمكن من رؤيته لا يتمكن يعقوب من رؤية ابنه يوسف فيها بتلك الأرض فإنكم إذا فعلتم أحد هذين الأمرين ويكقدلاتشو ويكراكاتشو يخلو لكم وجه أبيكم أن يتفرغ لكم ويقبل عليكم بالشفقة والمحبة فإنه قد اشتغل قلبه بيوسف شغلا لا يتفرغ لكم ስለዚህ በጣም አሁን እናንተ አያስታውሳችሁም በዩሱፍ ብቻ ቢዚ ስለሆነ ዩሱፍን ከገደላችሁ ወይ ከሀገር ካራቃችሁት ካይኑ ተተሰወረ መሐባውና ሸፈቃው ወደናንተ ለናንተ ይሆናል ተባባሉ وتكون من بعده أي من بعد هذا الصنيع من القتل أو التغييب قوما صالحين أي تتوبون إلى الله وتستغفرونه من بعد ذنبكم ወደ አላህ ተተውበታላችሁ ይቅርታ ማርታ አላህን ተጠይቃላችሁ ከወንጀሉን ከሰራችሁ በኋላ فقدموا العزم على التوبه عزمን እንግዲህ ከተውባ አስቀደሙ
ተውባ ላይ መወሰናቸውን አስቀደሙ ነው على التوبة بعزمنه من تلاتلو قبل صدور الذنب منهم እንግዲህ ገና ወንጀሉን ሳይሰሩት ወንጀሉ ከነሱ ከመገኘቱ ከመከሰቱ ቀድመው عزمهم على التوبة እነሱን አስቀደሙ መወሰናቸውን በተውበት ላይ ለምን تسهيلا لفعله እኛ እንግዲህ አሸባብ እንተውበታለን ከተባባሉ ስራው ሲሰሩት ምን ይሆናል እንዲቀላቸው እኮ ነው تسهيلا لفعله قتلም ሆነ ተግይር እንድርጊቱን መተግበሩን ለማግራት وإزالة لشناعته አስቀያሚነቱንም ለማስወገድ ከተተውበት ተውበት ጋር እንግዲህ ምንድነው የሚባለው ለከቢራማ ስለዚህ ተውባ ካለ የወንጀል ቢሆን ከተተውበት ለዛ ነው ይሄን ያስቀደሙት وتنشيطا من بعضهم لبعض እንግዲህ በዛ ያሉ ስለሆኑ እንዴት ይሄን እናረጋለን እንዳይሉ ለማመራቀን ተተውበትና ቀውመን ሷሊሂን ተዋናላችሁ የሚለውን العزم على التوبه ያስቀደሙት አሁን ለተባሉ ለሶስት ምክንያቶች ነው አሉ قال قائل منهم لا تقتلوا يوسف الى اخر الايه اي قال قائل من اخوه يوسف الذين ارادوا قتله او تبعيده ከሀገር ማባረር ወይ መግደልን ከተማካከሩ ካሰቡ ወንድማማቾች አንደኛው እንግዲህ አላየነውም አላህ Subhanahu Wa Ta'ala በሱና ከተዓየነ نعم ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያሉት ከሰበተ ሷሂህ ከሆነ ከሳቸው ሁጃ ይሆናል ካልሰበተ ከሌ ይሆናል ከሌ ኢብኑ ጀሪር ነው ያለው ይጠቅሳሉ ሌሎችም ሙፈሲሮች ከሌ ነው የሳውና ማፊል ቁርአን لا تقتلوا يوسفን አንግደል ወይ አትግደሉ አለ ለምን فإن قتله اعظم اثما واشنع تتغيب በጣም ከባድ ወንጀል ከወንጀልነት በኩል በጣም አስቀያሚ ዩሱፍን መግደል ነው والمقصود يحصل بتبعيده عن ابيه من غير قتل من ፈልገው ነገር ደግሞ የሚገኝልን ሆኖ እሱን በማራቅ ያለ መግደል ከአባቱ በማራቅ ብቻ من ፈልገው ፍላጎት እየተገኘልን መግደል اعظم اثما واشنع ስለሆነ አትግደሉታል ولكن توصلوا الى تبعيده ودمارك درسوا بان تلقوه في غيابه الجب አንደኛ ይሄን በማድረግ እዛ እንግዲህ ጁብ እኮ ምንድነው ብለናል ተፍሲሉ ያሸባ ብዕር የዛን ሰውየም እኮ ቂሷ ብለናል ያሸባ ብሉጋው ኪታባችን ላይ ሰውየው ወዚሩ ያስቸግራዋል እነን ሰዎች እኮ ምን ያረጋቸው ያሸባ ማለት አይችሉ ወደ ላም ይወስዱታል እና ለወዚሩ ያው ትንሽ ኸልፎት ነው ሰዎች መካከል እንዲፈضح ፈልጉ ጽፎ امر امير الامراء بحفر بئر في الصحراء ليشرب منها الفقراء የሚል ጽፎ ይሄንን ወስደህ እዛ ለሰዎች አንብባል ምንድነው ያለው ያሸባ ይሄንን አንብብ ነቃ ለሰውየው ወዚሩ ሄዶሱ እሺ ብሎ ደብዳቤውን እዛ ሲያነበው ግን حكم حكيم الحكماء قال بقطع جب في البيداء ليسقي منها الضعفاء راى النكام حاجاውን ምን አደረገ ሻሂዳችን حكم حكيم الحكماء بقطع جب في البيداء جب ማለት ምንድነው ብዕር ማለት ነው بحفر بئر ማለት ነው የሚተካው ስለዚህ في غيابة البئر ركيا ملا البئر يبالال جبم والمعاني متقارب ليلو بأن تلقوه في غيابة الجب وتتوعدوه على أنه لا يخبر بشأنكم مسام ስለሆነ ልታስፈራሩት ልትዝቱት ያረጋችሁትን እንዳይናገር እንዳያጋልጥ ልታስፈራሩት ልትዝቱበት من بلو እንዲናገር بل على انه عبد مملوك آبق منكم ባሪያ የኮበለለ ባሪያ ከነሱ የነሱ ባሪያ ነኝ ኮብልዬ ነኝ ብሎ እንዲናገር لأجل أن يلتقطه بعد السيارة الذين يريدون مكانا بعيدا فيحتفظون فيه وهذا القائل باي እንግዲህ አላየኑትም ሻሪሑ احسنهم رأيا في يوسف
በዩሱፍ በዙሪያ ካስተያየት በኩል ከነዛው ከወንድማማቾቹ رأي واستياته شال يالو إيه قائل نو ألو أتقدلو يالو وأبرهم وأتقاهم في هذه القضية الزيش قد إليه انقدي أبرهم أتقاهم أحسنهم رأيا يهباينوال فإن بعض الشر يهن يالنبت لأن بعض الشر نو أهوان من بعد إيهس يتشالالو يبتل أي تشالم يمكن قتل قارس الناس عصر إيه من يهونال أهوان نوال والضرر الخفيف متشالا يدفع به الضرر الثقيل فلما اتفقوا على هذا الرأي على تبعيده من وجه أبيه وطرحه بأرض بعيدة بزس اسمامه قالوا يا أبانا ما لك لا تأمنا على يوسف وإنا له لناصحون أي قال إخوة يوسف متوصلين إلى مقصدهم لأبيهم ودم يفلقوا بثنا قد انقدي لما الدارس بلو لاباتاتشو من قالوا يا أبانا ما لك لا تأمنا على يوسف وإنا له لناصحون أي لأي شيء يدخلك الخوف منا على يوسف من غير سبب ولا موجب والحال أن له لناصحون وآيتها والحليانات يالون أي مشفقون عليه نود له ما نود لأنفسنا لن من نوده لسم من نود الله لسوا زانيوش هنا نيالا شكنا ترتاري ميقباوت بنيا زوريا من هنا وناو وهذا يدل على أن يعقوب عليه السلام لا يترك يوسف عليه السلام يذهب مع إخوته للبرية ونحوه يمي مراهم قدي وندموچو ጋር ዩሱፍ ወደ ጫካ ወደ ሜዳ መውጣቱን እንግዲህ እንደማይፈቅዱ ይማራል አያ فلما نفوا عن انفسهم التهمه ጥርጣሬ እንግዲህ የነፈዩ ጊዜ አሉ المانعه لعدم ارساله معهم ሱን መትከለክል የሆነ ذكروا له من مصلحه يوسف وانسه የዩሱፍን ጥቅምና የዩሱፍን መዝናናት ለአባትየው እንግዲህ አወሱ الذي يحبه ابوه له አባቱ እንግዲህ ይወዳሉ ዩሱፍ መዝናናቱንም كذلك ጥቅሙንም ما يقتضي ان يسمح بارساله معه እንግዲህ የሚያስፈርድን እሳቸው እነሱ ጋር መላክን የሚያስፈርድን ነገር የሚፈቅዱበትን ነገር ዘከሩላቸው فقالوا ارسله معنا غدا يرتع ويلعب اي يتنزه في البريه ويستأنس يرتعنا يلعبن بذ فسروا እሳቸው ተነዙ ማለት መዝናናት ነው استئناس ማለት መጫወት وإنا له لحافظون أي سنراعيه ونحفظه من أذى يريده እሱን የሚፈልግ አዛ ካለ كسن طبقواለን ንቆጣጣራዋለን فأجابهم بقوله إني لا يحزنني أن تذهبوا به أي مجرد ذهابكم به يحزنني ويشق علي موسداتو ብቻ ሌላ ነገር እንኳን ባይኖር ከፊቴ እሱ ሰወር ማለት እሱ ብቻ እንግዲህ ምን ይለኛል ያስቸግረኛል እሽቆ عليه لأنني لا أقدر على فراقه ولو مدة يسيرة فهذا مانع من إرساله ومانع ثاني وهو أني أخاف أن يأكله الذئب وأنتم عنه غافلون أي في حال غفلتكم عنه لأنه صغير لا يمتنع من الذئب السورة أصلا مكلاك لا يجي قالوا ليناك له الذئب ونحن عصبة أي جماعة حريصون على حفظه إنا إذا لخاسرون أي لا خير فينا وزهنا تلالك سوتنا عند وندم متبك كاقاتنا ييو ويدقمو تكلاو تبلا منهم خير يللبن سوتنا ونال ولا نفع يرجى منا إناك له الذئب وغلبنا عليه أتشنفو እኛን እሱን ከበላ እኛ خير የለለን አፊዎች ሰዎች እንሆናለን ብለው እንግዲህ ለአባታቸው ይሄን ተናገሩ عموما አባታቸውም እንግዲህ ማ خوفه وكذا وكذا تمهيد ስላረጉ እንጠብቃለን ብለው ቃል ስለገቡ ሊልኩት ነው في درسنا القادم نرى ما تبقى إن شاء الله ونكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين